هاء هاء غربت. الله پاڻي ڪاٿي رکيو آ واهه اڃ لڳي آ. ها واهه هوڏي پيو آ. ها واهه هي بس خالي ڪيان وڃان ٿو. هلي آ هلي آ. هيڏي اچ نه هڪ مان پوڙهو ٻيو مان کي تون لڳو آ اهڙو هل. ڪر. چاچا او چاچا ميرو. ابا ابا. ڇا حال آ؟ ابا خير آ. ڇو ڀلا تون ڪم ڪري ٿو اسان وارو يار ڪاٿي آ؟ ڪهڙو؟ منهنجو يار تو وارو پٽ. واهه ڙي واهه واهه اڃا مان کان پڇين ٿو پيو. ڪهڙو نڪ کڻي پڇين ٿو. ها ابا اڪل مان اچان ٿو مهمان آيو آ هن سان ملان اچان ٿو حاضر حاضر. جهڙو پاڻ رول جهڙو پاڻ چنڊو هڪ نمبر جو لوگهو مانجي پٽ کي به ائين رول ڪري ڇڏيو اٿو لوگهو ڪري ڇڏيو اٿو. سڄو ڏينهن جوا جي ڪڍ، ڪم ڪار جي ڪڍ اهو موبائل ۾ به لڳا پيا آهو. ڪم جي، ٻال ٻچن جي ڳڻتي ته توهان کي آهي ئي ڪونه. اڙي توهان کي حيا شرم آهي يا ڪونهي؟ مانجا ننڍڙا ننڍڙا ٻچا آهن، اهي ته ائين نه چوندا آهن ته اڌو ڪمائي اچي اسان کائون. اهو ته ماکو گهرندا آهن نه ته ابا اڄ اٽو ڪونهي، ابا اڄ پاپڙ وٺي ڏي، ابا اڄ چوپڙ وٺي ڏي. زال چوندي وڃ پوڙها وڃي ڪري ٻارن کان کنڊ چانهه پاپڙ وٺي اچ. مان ڪاڏي موڪارو ڪيان، هاڻي جوان پٽ کي ڇا ڪٽي به نٿو سگهان، ڪا شيء ڪري به نٿو سگهان، ته پوء هاڻي مزوري ڪيان ٿو، ابا ڪا چوري ڪونه ڪيان ٿو جو تون چئين ٿو ته چاچا ڪم ڪرين ٿو. چاچا اهو منهنجو دوست چوندو هو مان ابي سان گڏ ڪمائيندو هان بٺي تي. ابا هي ان جي منهن ۾ هي تنهنجي منهن ۾، ٻڌين نه جهڙو دوست تهڙو تون، يا ڏسين ٿو نه اهو ڪم ڪرين ٿو يا مان ڪم ڪيان ٿو. چاچا بس هٿ ٻڌان ٿو، بس گهڻو بيستو نه ڪر مان سمجهي ويم تنهنجي ڳالهه، بس گهڻو بيستو نه ڪر بس مان سمجهي ويم. بس هاڻ تون هل ابا مان پنهنجي تاريخ هڻي وٺان. يار هي ته وڏي ڳالهه ڪري ڇڏي دوست مان وري هي ڪراڙو پيء هتي ڪمائي ٿو هو ڇورو اسان کان وڌو آ رلندو اسان جو ته پيء ٿيو ٺيڪ آ پگهار وارو، هو ته ڏس ابو هت ظلم ڪري ٿو. ڇورو ويو ڪاڏي اهو اڄ ملي مان سان. بيهه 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 ٻه منٽ بيهه. ها ان کي به ساهه آ. هاء هاء واه واه صبر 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 ڪر بس مان جهٽ ساهي ڪيان هاء واه الله سائين هاء هاء الله چاچا السلام عليڪم. وعليڪم السلام ابا وري آيو آ لوڻ ڦٽن تي مرچ لوڻ ٻرڪڻ وري آيو آ. هاڙي تون جو مان کي چوندو آهين ته مان پيء سان ڪم بٺي تي ڪرائيندو آهان مان هتي آيو آهيان هي چاچو مان کي 20 لفظ مان کي ڏنا اٿئي 20 لفظ توکي ڏنا اٿئي تون مون کي بيستو ڪرائي ڇڏيو آهي هن جي اڳيون ائين تون ڇو ڪيو آهي تون پيء سان ڪم ڪرائين ڇو نٿو. مانجي عمر ڪم جي. نه ابا هن جي عمر ناهي مانجي ڏسين ٿو هاڻي چيلهه. هي مانجي ڄنگهان ڏس. ڪڏهن اڙي اسان کي تون چانهه ئي نه پيئي يا تنهنجي خدمت به اسان ڪندا آهيون. توکي اهو حياء شرم ئي نه آهي دوستن سان ويندو آهيان ته چار پئسا هجن مان ڪمايان هر ڪو مان کي سٺو چئي منهنجي پيء جي عزت هجي ته منهنجو پيء آهي مان ڪمائيندو آهيان پيء کي ڏيندو آهيان چار ماڻهو پاڙي وارا چوندا يار نه پٽ مڙس ماڻهو آهي هن جو جيڪو ڪراڙي پيء کي ڪمائي ڪري کارائي ٿو ان کي ڪم ڪرڻ نٿو ڏي. بابا مان هڪڙي ڳالهه ٻڌايان هي سر هي هي سر هي نه هي هن ۾ مان مٿو هنيو، ڌڪ مان کي لڳو. سر کي ڪجهه ئي نه ٿيو. ابا هن جو دماغ سر کان ئي پري آ. هن سان جيترو ڳالهائيندين ڪو نه سمجهندو. نه سمجهندو. ڪجهه حياء ڪر ڙي، ڪجهه شرم ڪر. پيء ٿي، پيء ٿي. اهو به ٻڌائي ڇڏيائين، سڀاڻي تون شادي ڪندين، توسان به اولاد ائين ڪندي. جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي، ائين اٿي. الله وٽ به فيصلو ٿي. واقعي گل، تو منهنجون اکيون کولي ڇڏيون يار. مان واقعي غفلت منهنجي اکين تي انڌ جي پٽي ٻڌل هئي ۽ مان ڪا شيء ڏسان ئي ڪونه پيو. لوفرائي ۾ آواره گردي ۾ پنهنجو وقت گذاريس. اهو ڪونه سوچيو ته منهنجو پيء پوڙهو آهي. مان پنهنجي پيء جي سيوا ڪيان، محنت ڪيان، مزدوري ڪيان، پنهنجي پيء پوڙهي کي مزدوري ڪندي ڏسان پيو، واقعي شرمشار ته ٿيان پيو، پر مون تي شيطان سوار هيو. گل تون منهنجون اکيون کولي ڇڏيون يار، واقعي الله تعاليٰ فرمايو آهي ته پيء ماء کي سجدو ڪيو، مان توهان سان ناراض ڪونه ٿيندس. الله تعاليٰ چيو آهي جيڪي توهان جي گهر ۾ پيء ماء آهي، توهان تي حج وڃڻ جي به ضرورت ناهي. بهرحال مان بابا هٿ ٻڌي ڀيري پوائين ٿو. نه پٽ نه پٽ ڪهڙي نه بخش جيڪي مون کان غلطي ٿي وئي آهي آئنده ڪو نه ٿيندي. پوء به تنهنجي ڪردار کي مان سلام ڪيان ٿو جيڪو توکي هوش آيو جيڪو توکي سمجهه ۾ آيو. جيتري وڻئي پيء جي خدمت ڪر جيتري وڻئي گهر ۾ هر شيء ڪمائي ڪري ڏي. ٺيڪ آهي گل اڄ کان پوء توسان مان واعدو ڪيان ٿو تون منهنجو دوست آهين. مان بابا کي گهر ويهائي ڪرائيندس، مزدوري مان پاڻ ڪندس بابا. ٺيڪ آهي بابا، اڄ کان پوء تون گهر ويهندين، هي مزدوري مان پاڻ ڪندس. ٺيڪ آهي بابا، تون گهر هل، مان مزدوري ڪيان ٿو. مهرباني تنهنجي يار، جو مانجي هن پٽ کي تون سڌاريو. پيء ماء جي دل ته صفا نازڪ ۽ ڪمزور هوندي آهي، ان جو پٽ ڪيڏو به چنڊو هجي، ڪيڏو به ڪمبخت هجي، ان کي پيء ماء ڪڏهن به بددعا نه ڏيندا آهن. ان جي وس ۾ جيترو شيء هوندي آهي ته هو محنت مزدوري ڪرائي پنهنجي ٻچن کي کارائيندا آهن، جيتري انهن جي حياتي هوندي آهي. پر يار تون منهنجي پٽ کي سڌاريو آهي، الله توکي به جيڪو آهي سو سٺي راهه سان، سٺي رستي سان هلائيندو يار. چاچا بس ٻانهن نه ٻڌ، الله خير ڪندو، منهنجو دوست آ. مان هن کي سمجهايم رات به، پوء مان وٺي آيومانس، هتي به ڏٺئي ته هاڻي جيڪو آ سو تنهنجو پٽ، انشاء الله هاڻي تون گهر ويٺو هوندين، اهو ڪمائيندو، توکي کارائيندو، بس دعا ڪريس. الله جي دعا اٿس، الله جي دعا اٿس، سدائين ڇانء ۾ هوندو، ڏکيو ڏينهن نه ڏسندو. بس اسان کي دعا ڪري ڇڏ چاچا. الله آباد ڪندي، الله آباد ڪندي. ڀلو.